اسان سان دوستي رکي ڏس، دل ۽ جان به گهوريندا سهي ۽ دشمني به ڪري ڏس، جيئرو ئي زمين ۾ پوريندا سهي. چوي اسد زرداري، جيترا اسان دوستي ۾ ڀلا آهيون، ان کان وڌيڪ وري دشمني ۾ به خراب آهيون. دوستن لاء ڪپهه وانگي نرم ۽ دشمنن لاء باهه کان وڌيڪ گرم هوندا آهيون. باهه کان وڌيڪ گرم هوندا آهيون. جي رکيا ٿي اسان سان وير، ته پوء سنڀالجا پنهنجا پير. اگر جي پنهنجو ساهه مٺو ٿي، ته پوء اسان سان نه اچائي ته سٺو ٿي. چوي جوني ڀٽو دبئي وارو، مڙي وڃ نه رک اسان جي لاء پنهنجي دل ۾ مير. ڇو ته اسان دشمن کي ختم ڪرڻ ۾ نه ڪندا هون دير، ختم ڪرڻ ۾ نه ڪندا هون دير. اسان سان وير رکي پنهنجي ٻيڙي تون پاڻ ٻوڙيندين، سنگت ۾ جي ڪندين منافقت ته پنهنجي سيني تي خنجر تون پاڻ کوڙيندين. تنهنجو ڪم آ ماڻهن سان زوري سيلفيون ڪڍائڻ، تون ڇا وڙهندين اسان سان گدڙ، اسان جي تنهنجا عضوا ڀڳاسين ته سڄي زندگي تون هڪ ئي بستر تي لوڙيندين. اسان جي سامهون توکي همٿ ئي ناهي ڳالهائڻ جي پٽ، تون ڪوئي وانگر ٻرڻ مان ڏسندو رهه، اسان دنيا تي حڪومت هلائڻ چاهيون ٿا، تون ساڙ ۾ سڙي ڀلي اندر ئي اندر ۾ گهٽندو رهه. هلا ٿي ڀنڀور کي باهيون ڏيڻ وارا، چوي سراج خان معرفاڻي، شڪارپور وارو، ۽ ڀاء علي حسن چکڙو، دوست واهه وارو، جيڪي ٻين لاء کڏون کوٽريندا آهن، اڪثر اهي پاڻ ئي وڃي ڪرندا آهن، کڏي ۾ منهن ڀر، کڏي ۾ منهن ڀر. Dance with me.